بلوچستان کے شہر تربت میں چیف آفیسر شعیب ناصر نے کہا کہ میئر تربت بلخ شیر قاضی کی ہدایت پر میونسپل کارپوریشن کے ذمہ داران ڈینگی وائرس کے خاتمے اور شہریوں کو ڈینگی بیماری سے بچانے کے لیے محکمہ صحت کے ساتھ مل کر جدوجہد کر رہے ہیں۔ اس کے ساتھ میئر بلخ شیر قاضی کی ہدایت پر تربت شہر کی خوبصورتی بڑھانے کے لیے تجاوزات کے خاتمے، اسٹریٹ لائٹس کو سولر سسٹم میں کنورٹ کر کے چالو کرانے اور نئے درخت لگانے کے لیے اقدامات اٹھا رہے ہیں۔ چیف آفیسر تربت شعیب ناصر بلوچ نے میڈیا کو تفصیلات بتاتے ہوئے کہا کہ شکریہ ادا کناں کہ شما یک شریں رولے پلے کنگ ءَ سوسائٹی ءِ معاملات و مسئلہ مسائلانی دیم روی ءِ واسطہ، دیم آرگ ءِ واسطہ۔ اور یقیناً شمے کہ رول ایں، رول ءَ چہ بغیر اے سوسائٹی توکا بہتر آرگ مشکل بیتی۔ باقی ما میونسپل سروسز آنی حوالہ ءَ وتی میئر صاحب ءِ لہتے گشتانک مارا داتگ انت، ڈائریکشنز ہم۔ آہاں آئی ءَ وتی ہما کہ لمیٹڈ ریسورسز است ہرچی، آئی ءَ مارا اسٹرکٹ ڈائریکشنز داتا کہ ہمیں لمیٹڈ ریسورسز آنی تہا میونسپل سروسز ءِ کہ ما کہ سروس ما ڈیلیور کنگا ہنی، آہانی ما روانی ءِ توکا کمی بیشی میت۔ اور اے حوالہ ءَ آئی ءَ اسپیشل ہدایت داتا اور اسپیشل ہدایتانی مطابق ءَ سٹی ءِ توکا یک نوکیں یک کیمپین شروع کتگی، آئی ءَ را کلینلیس ڈرائیو ءِ نام ءِ سرا۔ اے درگت ءَ شہر ءِ سٹی ءِ ہرچی کہ فیس آف سٹی آئی توکا کمی بیشی ہرچی ہستاں، آئی صفائی ءِ توکا، آئی صاف ستھرائی ءِ توکا ما وتی ہرچی کہ مئے ورکرز ہستاں، ما آہاناں دوبارہ ہستیں، مطلب، ری ایکٹیو کتا، ری ایکٹیویٹ کتا نا، دوبارہ ہدایت داتا اور آہاناں ما وت پرسنلی سپروائز کنگا۔ تو میئر ءِ ما ہدایت ہستاں، منی ہدایتانی چیا پشدرا۔ دومی آئی ءَ میونسپل سروسز آنی ساتھ ساتھ مارا دگہ لہتیں ڈائریکشنز داتا کہ سٹی ءِ صاف ستھرائی ءِ ساتھ ساتھ دگہ لہتیں چیز ہستاں کہ سٹی ءِ ہما بیوٹیفیکیشن ءِ خوبصورتی آئی ءِ توکا کمی بیشی میت۔ سچ ایز ہمیں کہ ہمیں ٹریز آں، پلانٹیشنز بوتگاں مختلفیں، ہمیں آہانی دارگ اور آہانی کٹائی، آہانی صاف ستھرائی حوالہ ءَ یک ما پروگرامے شروع کتا اور یقیناً شما کہ انو روے بازار توکا شما ہمیں پوائنٹس آں چارے، ما بندات کتا اے کالج روڈ ءَ چہ ہمیں درچکانی ہما کہ کیاری ہستاں، آہاں ما دوبارہ صاف ستھرا کنگا ہاں، آپ ءِ ہما کہ کیپیسٹی آئی ءَ گیش کنگا ہاں، آئی ءَ چہ علاوہ آہانی کٹائی و وغیرہ آنی کہ گاڑی ماڑیاں ہم ملگ انت، روکیں آمد رفت ءِ ہرچی کہ مردمانی کہ آمد رفت ہستیں، آہاں ہم تکلیف مہ بیت کہ فٹ پاتانی سرا کش و کرے درچک ہستاں۔ تو آہاں ما سیٹ کنگا اور مارا میئر صاحب ءَ، ملک شیر قاضی صاحب ءَ مارا دگہ ہدایت داتا کہ ایئرپورٹ چوک کہ مرچی باندا آئی ءَ را مبارک قاضی چوک گوشاں، اودا چہ بگر تا تعلیمی چوک، تعلیمی چوک ءَ چہ بازار ءَ اے درچک و دار کہ ہرچی ہستاں، آنی ما کٹائی ءَ دوبارہ شروع کتا اور آنی صاف ستھرائی حوالہ ہرچی کہ جڑی چی ہستاں، ویڈز ہستاں، آن ما صاف ستھرا کنگا ہاں۔ تو ادا ما اگر نوکیں پلانٹیشن ءِ ضرورت کپگا ایں، جنگلات ءِ، فارسٹ ءِ، وحید صاحب ءِ گوں مئے حال احوال بوتا، نصرت صاحب ءِ گوں مئے حال احوال بوتا، فارسٹ ڈپارٹمنٹ ءِ کولیبریشن ءَ گوں ما یک دگہ یک ادا پروگرامے بنائینگا، ادا ہرچی کہ درچک کمی بیشی ہستاں، ادا ما ری پلانٹیشن ءِ نیمگا روگا اور خوبصورت درچک ادا جنگا اور اسپیشلٹی پرائرٹی میئر صاحب ءِ علاقائی درچکانی سرا ہستے کہ بچا آ موسم ءَ ریزسٹ بھی کت کنن تو موسم ءِ مطابق آ اودا سروائیو بھی کت کنن آپانی چیا۔ فردر مئے ہستے، یک ما پوائنٹ ادا لکھتگ ءَ وتی کرا ما اے پوائنٹ ءَ را یقیناً آ پوائنٹ ءَ شما دیما کاراں۔ میئر صاحب ءَ نوں ہمے کہ شہر ءِ توکا نوں ڈینگی ءِ صورتحال کپتا۔ اے صورتحال ءِ حوالہ ءَ کہ یک آؤٹ بریک بوتا، اسپیشلی جسک ءَ اور آپسرا۔ تو اے حوالہ ءَ ما ہستے، میئر صاحب ءِ ہدایتانی مطابق ءَ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما یک اسپرے ءِ مہم شروع کتا۔ آ اسپرے ءِ مہم ءَ سک باز تیز کتا جسک ءَ پلس آپسرا۔ اور آئی ءِ ساتھ ساتھ ما یک اویئرنیس پروگرام ادا کتا ہستے، ما وتی کونسلر اسپیشلی آپسرے اور جسک ءِ لوٹائینتگاں اور ڈی ایچ او صاحب ءِ موجودگی ءَ کہ آہاں کو چیئر کتگ گوں چیئرمین ءِ گوں، میئر صاحب ءِ گوما، تو یک اویئرنیس پروگرامے بھی ما داتا اے سلسلہ ءَ۔ باقی دگہ یک ایشوے کہ ہمے آؤٹ بریک ءِ توکا مارا دیما کپتا آپانی حوالہ کہ انو ہور بوتگ اتاں، ٹورنشل رینز کہ بوتگ اتاں، اے درگت ءَ شہر ءِ مختلف ایریانی توکا آپ اوشتاتا اور ہمے کہ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ مطابق اے ہستے بریڈنگ پلیس آں ہستے وائرس ءِ واسطہ یا ہمے مگسک ءِ واسطہ۔ تو اے جاگہ ءَ مئے ڈی واٹرنگ ءِ مئے پروسیس جاری اور مرچی تک آپسرا مئے مشینری لگوکاں، سکشن مشینی مئے ہستیں، گاڑی ہستیں، آ بھی لگوکیں اور ڈی واٹرنگ مشین سے تا چار آ ہم لگوکاں، آپسرا بھی لگائینتگاں، شہر سٹی ءِ توکا لگائینتگاں۔ تو اے سلسلہ ءَ ما ہستے ہمے آپا را کشگاں کہ تاکہ مزید آئی ءِ نورشمنٹ مچھر ءِ مہ بیت مگسک ءِ، اور مزید مئے ہمے آبادی ءَ را وتی لپیٹ ءِ توکا مزوری اور نقصانات مدنت۔ بچا اے کوئسچن ڈائریکٹلی مئے گوں ما محدود وسائلانی کرا کئیت، لمیٹڈ ریسورسزانی کرا کئیت گوں۔ اے درگت ءَ استیں میئر صاحب ءَ آئی ءَ را اپسانی گوما حال احوال کتا، پرچہ انوگیں دور ءِ توکا مین پاور ءَ چہ میکنیکل پاور گیشتر کارآمدیں اور سوئفٹ کار کنت۔ اے سلسلہ ءَ ما استیں میئر صاحب ءَ استیں ڈاکٹر صاحب ءَ را بھی ریکویسٹ کتا، مشینری حوالہ ءَ باقی مئے ہرچی کہ ذمہ داران ہستاں، آناں ما ریکویسٹ کتا کہ مشینریز ہم زیادہ بکن۔ پرچا کہ مین پاور اگر ما 100 مردم یک جاگہ ءَ ڈپوٹ بکناں، بلے اودا اگر دو گاڑی ما مشینری میں بلگی آ جاگہ آ 2 گھنٹہ ءِ توکا کار ءَ را جلد از جلد مارا کنت و دنت۔ باقی ما وتی ہرچی کہ مئے اسٹاف کہ موجود ایں، ما وتی اسٹاف ءَ را دوبارہ چیک کتا اور آنی سپروائز بھی کنگا۔ اور آہاں ما است شہر ءَ اور راست گوشے کہ مئے ریڈیس و مزن ایں، بلے آئی ءِ ساتھ ساتھ ما است انگت تک مطلب ما کوشش کنگا ہاں کہ ہمے لمیٹڈ ریسورس ءِ توکا شہر ءِ صفائی ءَ ما بہتری بیاراں اور مئے ہرچی مشینریز کہ انوں میئر صاحب اتکا ما چارتگاں، بازیں مشینریز آں است آف روڈ بوتگاں، آہاں ما ریپیئر داتا، آہانی سر ما کار کنگاں تاکہ شہر ءِ صفائی متاثر مہ بی۔ پرچا شما زانے ڈیلی بیسس سر ویسٹ ادا دور دیگ بیتی اور ڈیلی بیسس سر اگر ما ویسٹ چست مکناں تو شہر یک ڈمپ جوڑ بی ویسٹ آنی۔ تو اے سلسلہ ما وتی لمیٹڈ ریسورسز توکا است ما کار کنگا ہاں اور محدود وسائل توکا ما بازیں بہتری آورتا اور انشاءاللہ ما پر امید ہاں کہ است ما گیش چہ گیش کار کناں۔ اے حوالہ ءَ مستریں جیڑہ کہ مارا پیداکیں سٹی ءِ توکا جنجٹ پیداکیں، پچا سٹی ءِ مئے روڈز منتگ بوتگاں، ہمے کہ استیں فٹ پاتھ آں، یکے و سٹی ءِ زینت و خوبصورتی ءَ آہاں اضافہ کتا، دومی ہرچی کہ مطلب کہ پیدل تروکاں، پندا کہ ترگاں، آہانی واسطہ مطلب یک مخصوصیں ایریا ءِ 2-3 فٹ ءِ مطلب ہما کہ فٹ پاتھ جوڑ بوتگاں، آہانی پیدل ترگ ءِ واسطہ۔ بلے مئے لھتے ناسرپدیں مردم ہستن کہ آہاں گتا میشانی سرا وتی ریڑی جتگاں و باز آ دکاندار ہستیں، آہاں وتی سامان دیما آرتگاں، درساں نہ لھتے نا۔ اشانی ما نوں مرچی تک ما شتگاں ادا نیشنل بینک ءِ دیما آناں وارن کتا، آناں ہدایت کتا اور آہاں گوشتا کہ بھئی شما یکی اشیں روڈ ءِ سرا بھی اتکگے اور دومی شما ہستیں فٹ پاتھ سر تجاوز کتا۔ یکی سٹی ءِ شہر ءِ صفائی ءَ را ڈسٹرب بھی کنگا ہے اور شہر ءِ ٹریفک ءِ روانی ءَ بھی شما ڈسٹرب کنگا ہے اور عام مردم کہ پندا ترگا ہیں آہاں بھی شما ڈسٹرب کنگا ہے۔ اور آئی ءَ چہ ہمے کہ ایکسیڈنٹ ہم بنتے، روڈانی سرا گاڑی ہم غلط چہ ما ٹریفک ءِ توکا ہم جنجٹ پیداک بیتے۔ دگہ یک تو جستی کتگا مھلوک ءِ پبلک ءِ اویئرنس ماشاءاللہ باز شر ہے۔ اے وڑیں معاملات و مسئلہ باں پبلک مارا کہ سول سوسائٹی تربت ءِ کیچ ءِ تو آ بھی مارا اے معاملات سر نشاندہی کنے، چونکہ شما صحافی برادران ہم اے وڑیں معاملات نشاندہی کنے اور ما وتی ہم ٹیم لگائینتگ، ہمے مردم ما اسپیشل لگائینتگ، اے نوشتہ شہر ءِ دورہ بجن کہ آ جاگہے اگر مطلب انکروچمنٹ ءِ معاملات ہستیں، آئی سر ما پوری ایکشن بزوراں۔ بچا درچک و دارانی آپ ءِ وقی یک ایشوے ہستیں، او بلے فی الحال مئے وس ایشو اے وس نہیں کہ ما آناں ٹینکرانی سرا آپ دیگا ہاں۔ باقی تئی گپ بھی صحیح ہے کہ اے مستقل چی نہیں۔ ما ہستیں فیصلہ اے وڑ کتا میئر صاحب ءَ کہ سٹی ءِ توکا ہمے فیس آف the city گوشگ ما مطلب اے ایئرپورٹ روڈ ایں یا کہ ایئرپورٹ روڈ ایں، تعلیمی چوک ءَ، تعلیمی چوک ءَ آنورڈ شہر ءَ کائے، اے ایریا ان توکا گنجائش ہستیں دگہ پلان ہے۔ اب اودا ما ہم درچکن آپ دیگا اور جنگلات بھی ایئرپورٹ روڈ ءَ میڈین ءَ ما دیگا، سائیڈ ءَ جنگلات والا آپ دیگا۔ بلے اودا ما مستقل پلانے، میئر صاحب ءَ گوشتگ کہ ما وتی نوکیں سیشن توکا بھی کاری نہیں، وتی کونسلر سے بھی مشورہ گری۔ آ ایشیں کہ ایئرپورٹ روڈ ءِ توکا گنجائش ہست کہ اودا ما سولر سسٹم بلگائینا اور آپ ءَ را نلکہ سرا بکنا، اودا مئے واسطہ شرتریں بہتریں۔ باقی سٹی ءِ توکا، شہر ءِ توکا ظاہر ہے اودا اے وڑ سسٹم وائبل نہیں۔ آئی ءَ را مئے بوجھ ہم ہلکا بیتے، کم بیتے اور سٹی ءِ توکا ما آہاں ٹینکر سرا آپ دیاں۔ دومی تو دگہ جستے کتگا درچکانی، درچک میں باقی ہرچی ما گو کہ ایئرپورٹ روڈ ہرچی ہستیں و ٹھیک ہی، اگر ہر جگہ اسپیس ہستیں، گڑا اودا ما ہستیں نوکیں درچک کشیں میڈین ءِ توکا۔ اور دوئیں اطراف ءَ راست و چپیں نیمگا ہستیں شریش بھی لگتا، علاقے درچکاں موسمی حوالہ ہم بھی شراں، سائیگے حوالہ بھی شراں، انوائرمنٹل فرینڈلی ہم بھی، اور دگہ نقصانی ہم نیست انت۔ باقی ہمے کہ میڈین ایں، میڈین ءِ توکا ما ہستیں پلان کتا میئر صاحب کہ ما ہستیں جنگلات ءِ گوما پلان کنگا ہاں کہ ما ادا یک پلانے پروگرامے جوڑ کناں اور ہرچی کہ جاگہ خالی ہاں، اودا نوکیں درچک دگہ ما کشاں۔ تو علاقائی درچک ما اور انوائرمنٹ فرینڈلی بھی بنتے۔ آئی علاوہ سیمی شمئے جست چی ءِ سرا؟ اسٹریٹ لائٹس ءِ سرا۔ اسٹریٹ لائٹ ایشو ایشیں کہ وھدے سٹی پروجیکٹ ءَ وھدے اسٹریٹ لائٹس انسٹال کتگاں ادا میونسپل کارپوریشن ءَ وھدے کہ داتگاں، آئی ءِ توکا آہاں باقاعدہ یک شریں سسٹم ءَ کتگ ات۔ آ سسٹم ءِ توکا اے وڑا کہ آہاں اسٹیئرنگ کمیٹی جوڑ کتا۔ آ کمیٹی ءِ توکا لوکل گورنمنٹ ءِ سیکرٹری آئی ممبر ات، اور کمشنر مکران بھی آئی ممبر انت اور فائنانس ڈپارٹمنٹ آئی ممبر انت۔ آہاں یک پلانے ہمے وڑ چاک ڈاؤن کتگا کہ ما وھدے ایشانا میونسپل کارپوریشن حوالہ کناں، گڑا ایشانی کہ ہرچی کہ بل ہستے منتھلی، آ بل مدہ ایڈا ما ہستے آئی را پیمنٹ کناں میونسپل کارپوریشن را۔ اور آہانی مینٹیننس مدہ، مطلب لائٹاں سوچنتے، آہانی ویراں دزگ باں، خراب باں، سوچنتے، آہانی ریپیئر مدہ ہم آہاں یک چی الوکیشن کتگا کہ ما ای الوکیشن اودا میونسپل کارپوریشن دیگ بی۔ چونکہ میونسپل کارپوریشن آ تنیگتی الوکیشن دیگ نہ بوتا، اسٹریٹ لائٹسانی بلانی مدہ یا آنی مینٹیننس مدہ، تو ہمے وجہ چہ اے بل کروڑانی حسابا جوڑ بوتا۔ تو اے بل میونسپل کارپوریشن تو بجٹ انچو نہ بیتی۔ تو اے حوالہ ءَ میئر صاحب ءَ بھی ہم کمشنر صاحب ءَ گوں حال احوال کتا، کمشنر صاحب ءَ بھی لکھتا، اودا سیکرٹری لوکل گورنمنٹ ءَ میئر صاحب ءَ بھی لکھتا، ما مطلب آ میئر صاحب ءِ توسط ءَ ما ہم لکھتا۔ تو اے مسئلہ سرا بھی ما ایم پی اے صاحب ءَ بھی حال احوال کتا اور ایشی سرا ما ورک آؤٹ کنگا ہاں تاکہ ہمے مدہ مارا زر یا کہ برسی یا کہ ایشانا کنورٹ کنگ بہ بی سولر سسٹم ءِ توکا۔ اگر ما انچو زر ایشی سرا بلانی سرا خرچ بکناں، بجائے بلانی خرچ کنگا ہمے زر ما ایشاں کنورژن سرا بجناں انگا شتریں۔ تو پلان مئے ہمیش انت کہ ما ہستیں ایشانا کنورٹ بکناں چی ءِ توکا، سولر سسٹم ءِ توکا۔ میئر صاحب ءَ ہمے ہدایت داتگ مارا۔